Par contre, on avait des photos à vous montrer. On peut les regarder ensemble sur l'écran, s'il vous plaît. Voilà, dans un petit moment, ça va venir. Alors, tu as déjà... Tu as تصور على بالي بلي يقولوا لي بلي tu es trop Facebook. نوار لي بلو هادي فيك شارلي شابلين. شايف ذاك الدماغ اللي عندي. Alors هادي في دار طنط حسن. طنط حسن صايد. Ouais. Vous aviez quel âge ici? Je sais pas, peut-être 4 ans. À peu près, ma belle. On va voir la photo suivante. في la crèche, j'étais un petit comédien. J'ai joué في واحد المسرحية, c'est pour ça راني en costume. شوفي هذه ملي كنت صغير بالقيطار. Les cheveux longs. Et là, l'acteur. في la crèche. La crèche هذه. Reda l'acteur, là c'est le هذه كي judo. كنت ندير الكاراتيه. Le karaté ou l'aïkido? هنا كنت ندير الكاراتيه. Là, j'ai eu le premier prix تاع العزف على آلة البيانو في السنتر كولتورال تاع البيار. عطاوني ان ديبلوم اي اون بونتير روز. ربي عطاني واحد بونتير روز طويله. وي هنايا هذه هي وي. La panthère rose. Oui, elle était très à la mode à l'époque. هنا وي في لا كريش. J'ai pas vraiment changé. هنايا Non, pas beaucoup. تلقايني هنا. Oui. هذه تاع نهار العرس تاعي عمي محمد مختاري. كي جو باس لو بونجور. محمد روان. Et là هذه لا فاميليا. Bon, là, on va voir la photo, regardez. هذه مليحه. Et celle-là, c'est quoi? Parlez-nous, c'est quoi هاوليك ça? بابا شتي بابا. Oui. هذاك هو. Je l'ai vu à la maison aussi. بابا شتي راك تبان في لاتيلي باسكو جامي حبيبي في هنا لاتيلي. ما حبيتش دير لا بوبليسيتي للطوموبيل ولا كيفاش؟ Non, هنا comme on se marie qu'une fois. Moi, quand avant de me marier, j'ai décidé نغطي الطوموبيل كاع ولا حاجه ما تبان. Et c'était difficile pour le fleuriste de trouver un والله fleuriste. c'est difficile الله غير De حكمها. trouver un fleuriste qui. غير حكمها de 6h du matin حتى mais finalement c'était faisable. C'était faisable. Non, là, je voulais Mais faire j'ai vu personne d'autre faire ça à part. Et tu على بالك الهبال هذه. C'est ça, Ça fait c'est la plaisir, folie, ça là, fait Le plaisir. plaisir est partagé, merci. Reda, alors je sais qu'après la musique andalouse, vous avez monté un groupe Mosaïque, c'est ça? Oui. Ensuite, vous avez intégré Méditerranée. Là, 4 ans plus tard. Moi, Bien après. Il y avait mon premier groupe, c'était Los Gitanos. Los Gitanos, oui, les Gitans. Minahum, Los Gitanos, c'était prétentieux quand même. D'accord. Los Gitanos, هذاك الوقت حنا زعما شعرنا طويل و فوالا ومن بعد Los Gitanos ولا موريسك ومن بعد انا جو مو سوي روتيري دخلنا في عملنا نوت جروب انا وجماعه ولاد حومه ثاني نادر وطارقي. C'est devenu Mosaïque. Mosaïque, voilà. On a eu avec le groupe Mosaïque 3 années de suite le premier prix de flamenco avec le gouvernorat du Grand Alger qui a eu chaque mois de Ramadan un concours de flamenco. Et voilà 3 années de suite le premier prix de flamenco. ومن بعد كملنا موزايك كملنا ومن بعد حبست j'en avais عييت. J'ai arrêté et c'est grâce à عمي محمد مختاري et محمد روان. Parce que حبست واحد العام ونص ولا j'ai vendu la guitare كرات. عييت. نشفى عمي محمد مختاري قال لي من المحال نخليك تحبس. قال لي سي ان كريم نكون نخليك تحبس. قال لي فيان تو ماكومبان. Et Monsieur Rowan, qu'on salue d'ailleurs au passage. وكان معانا محمد روان. ومحمد روان كي عاودنا تلاقينا سي لوي اللي عاود رد لي هذيك لا في شغل. Comment il a fait? Qu'est-ce qu'il a fait? شوفي ديجا محمد روان سي خويا سي مون فخير. Qu'est-ce qu'il a fait? Je ne sais pas. أنا قلت لك خويا واش يدير الخو لخوه. عيني قتلوني. لاباس اقرا لاباس مليح صح مليح والله هذا يا غير كيف هاي مليح معايا واش تحبي قهوه نجيبوا لك السلام عليكم. Vous êtes ému, vous aussi, vous êtes ému. محمد خويا شوفي محمد دون باسي انا وياه عقبنا واحد العام اي سي هذا العام هذا اللي عقبناه هو اللي راهو يدير له هكذا سي
on a vécu ensemble, Anna Mohamed, et c'est grâce à lui, alhamdoulilah. Comme je t'ai dit, c'est des fréquences. C'est des fréquences. Anna Mohamed, laqina. Et voilà, et même voilà. Et c'est grâce à Mohamed, c'est lui qui m'a encouragé, c'est lui qui me poussait, c'est lui qui avait la rage. Quand moi j'avais plus la rage هذيك كان هو يعطيها لي. Et vice versa, qui كان هو يعيا انا نزيد نعطي له لا راج هذيك. Et c'est grâce à ça que alhamdoulilah voilà. Et il s'est improvisé journaliste pour vous, pour nous. واني شفتو. خليني نضحك سؤال يطرح نفسه. سؤال يطرح والمقنين قلت له المقنين. هذاك مازال. دوك نجاوبك الجواب اللي جاوب نفسه. Alors الجواب اللي جاوب نفسه. C'est bon, la suite. Voilà et Mohamed c'est mon frère, on a vécu واحد العام. On a vécu واحد العام vraiment parce que qu'est-ce qui s'est passé كنت كاري قدامه باب الباب. C'est bien ça. Et c'était le moment où ma femme elle est tombée enceinte. Elle est montée en France parce que chez sa sœur كذا. Alors عندنا في هذيك الدار pratiquement 8 mois. ومحفل اللي صدبنا بلا كوات. يسمع موسيقى كنت باب الباب بلا كوات هكذا ويدخل. كنا نلعبوا يافي بلان دو تروك مي هذيك الدار خرجت واحد يافي واحد لو شارم لي زارتيست كانوا يجوا. اي لو تروك دو محمد في هذاك الوقت بور نو با نو كاسي لومبيونس باسكو لو كان يقول لنا دوك الروح حنا علاه يا ما هكذا كاسي لومبيونس. الو واش قلنا راكم هنا دوك نجي راني الو هادي راكم هنا دوك نجي ولا ديتوها له انا سون روتور. والله محمد انا قلت لك محمد qu'est-ce qu'il a noté? Il a tellement dit des choses sur vous que والله انا بور موا رضا نهار كوما ماني نعرفوا نمشيو على واحد الراس ما تعرفش اللي لابا عندنا كوما من ديزان داني اي لو جور وين انا تلاقيت مع رضا كنت غير ما جيت من الخارج سنة 2003 ولا هكذاك 2002 ولا 2003 et c'était des moments très très difficiles pour moi اللي كنت نجوز فيهم c'est-à-dire j'étais dans le nuage et croyez-moi que نهار شفت رضا c'est-à-dire الحاجة اللي كانت مليحة رضا كان c'est-à-dire il était fan du groupe Méditerranée déjà. C'était mon rêve le groupe. Exactement. Et ومن بعد ما كتبش ربي باش تلاقى بالك تلاقينا خطره هكذاك بارازار تلاقينا مي نهار لا رونكونتر اللي دارها رب العالمين نهار عاودت وليت انايا من الخارج قلت لك كيما حكيت لك سيتي ما على باليش وين راني نهار شفت رضا جوستومون سيتي غراس عمي محمد مختار ربي يطول في عمره اللي لقانا كان جمعنا اونيتي شغل شتيك شغل دراري بيردو هكذايا كرواي موا كو c'était difficile pour nous en tant que jeunes on était bourrés d'énergie رضا مسكين شغل كنا نروحوا نتلاقاو باش نريبيتي وما عندناش مام با زعما باش بور زعما ناخذوا ان كافي ولا يجي بلا موطو ديالو يجيب لنا دي بيتزا يجيب لنا كذا من بعد خلقت واحد المحبه وخلقت واحد الشيء ماشي تاع لاراج ولا تاع سيتي يعطيك الصحه ومن بعد انا جو ديكوفر رضا كيفاش كان لا فوا اللي عنده وسا مانيير دو جوي سي لا جيتار يعني سي سامبل عنده ان رولاد انايا شوي فان يديرها لنا شويه رضا ديرها لنا شويه نو سي فري شغل كان الور كي درنا un petit baf هكذايا شغل. Justement, en parlant de et tout à l'heure dans le VTR, il y avait vous et d'autres les autres amis disaient Reda chante toujours du vécu. Le vécu autour de lui ou là le vécu d'Ialo. Il y avait une chanson Je suis vendeur de cigarettes. Ouais. Cette chanson qui est sur votre album. Est-ce que vous pouvez nous redonner juste un petit peu de refrain? Allez-y. Parce que c'est une valse. Et le point fort à la valse, c'est les instruments valse et c'est le rythme valse. Oui, mais moi je tout à l'heure on maquillait, c'était bien. Tout à l'heure c'était bien. Tout à l'heure c'était bien. Allez. Voilà. هاي la roulade. Non, ماشي هذه
ليل على سؤال لليالين يا ليل لليالين يا حليل يا ليل نمشي ونبيع والكلمة مشات Je suis vendeur de cigarettes. C'est tout un... C'est beau, c'est beau. Alors justement, vous écrivez, il vous arrive de composer en même temps. هكذا تتشاوروا هكذا tout le temps. بعض مرات نلعب طيحنا دي زوكازيون وين نلعبوا كيف ميم سير سان كان واحد لو ديالوج مي الضحك جراف الضحك سي C'est bien, c'est sportif. On n'a qu'une vie, non? بيان سور يعني سي الوغ قلت لك باش نكمل برك سا سي تري امبورطون Elle vous donne énergie. يعطيك الصحة. الوغ نهار قلت لك من بعد رضا شغل عاود عطاني واحد ليسبوار ثاني واحد ليسبوار اللي بديت نشوف يعني والله بكل صراحة سيتي لا سول بيرسون اللي كان قادر ويلعب في فرقة ميديتيرانيو وماشي غير يلعب يسهل يكون عضو من أعضاء فرقة ميديتيرانيو. ومن بعد هو تالمون يتوني فريمون شغل في هذيك الفرقة. الحمد لله اون في ان سبيكتاكل مام درنا البوستر سيتي لا فوتو تاعو وكذا مي من بعد وشنو تالمون رضا عزيز عليا جافي ان بريسونتيمون باللي مام لو كان يلقى لو نون ميديتيرانيو بالك ما يقدرش يدير واش راهو حاب هو كيما دروكا كيما الاسم تاعو باسكو من بعد بون الانسان مع اللاج يولي يخمم ميو صدير تخمم بعقلك وبقلبك سي نورمال باسكو لو نو شغل ميديتيرانيو باينين شغل مي هو مع سيتي ان بو ديفيسيل بور لوي افيك فاروق سميرة سامية سلمى اوسي ومن بعد كي خدا سون بوتي شومان لا شغل هاوليك رضا سيكا اي جو كخوا كو ما ندمتش عليها بيان سور. محو قالها لي قال لي والله يا رضا قال لي شوف قال لي موا لا ديمونسيون تاعي اللي عندي على بالك باسكو كنا نخدموا كذا يافي ان تروك وين محمد روان il a toujours aimé le mandol etc. Ah oui, il adore ce mandol blanc. الحق وقت وين قال لي شوف on a fait quelques spectacles méditerranéens وكذا mais non méditerranéen c'est فاروق سلمى محمد سامية qu'on le veuille ou pas ماشي ما يسمى. قال لي يا ودي هاو لو نو قال لي مين تاخذ لي رايي يا ودي من بعد انا وي صح موح لي ميديتيرانيو سي سلمى فاروق موح صدير كان تبع له كان ما قدرش يدير الاسم كيما راهو دايرو كي ديمارينا كي هو on a commencé ensemble محمد روان ورضا سيكا بدينا كيف lui il avait annoncé sur le plateau de نهار بدينا Bonjour d'Algérie il avait annoncé exactement صدير نهار بدينا notre carrière en solo et voilà c'était un chemin très très difficile et c'était pas évident يعني راك رايح انت موالف دائما entouré c'est-à-dire tu es dans un groupe اي مام زعما كش ما تزاقا ولا قال انا في حماكم يا اهل الكرايم ماك شايفه كيفاش فهمتك مي وحدك يعني والله غير شوفي راح نقول لك واحد العام صبر والله غير جازوا دي بيريود كنا انا ومحمد قبل ما نكون رضا سيكا ومحمد روان الميزيريا جابوا ساعه والله ما عينا نخدموا ب 400 تقاسموا 200 Et ça, on était contents. Ah oui, mais c'est... Alors,